السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی غم مگنداتے۔ من بھی تی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئے گی، چینل ءَ سبسکرائب بکنے، شمی منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ ویڈیو آغاز سوب سرا چے کتا، سوب شمی وش بات۔ کرگوشاں یلوں ڈنا۔ کانگی نیلگنت، یک چمبا جنگنت، کرگوش تچگاں۔ کانگی بھی شیطان۔ کوئل کرا پدا کانگی نہ سوری، کدو اڈگاں، اے کوئل رو دنتے۔ مرچی بھی منی سبسکرائب 31K کمپلیٹ بیتاں، شمی لک لک منتوار کہ شما منا سپورٹ کنگے۔ دیمترا بھی منا سپورٹ بکنے، سجی بلوچ ویلوگراں سپورٹ بکنے۔ موسم چو شوقیں، جمبری، بلے اور نگواری۔ یک و نود شنزگا نوسائی ایں، روچ ظاہر نبی۔ من سبا درتکا روگی وتی ڈیوٹی ءَ۔ مرچی ڈیوٹی جا کمیں دیر ایں۔ پاداں گوں روگ نبی، رئیں بسا بئیں رویں۔ ادا چہ رویں، ادا اسٹاپ ءَ نہ کہ بس کئے۔ بس ءَ آئیگ انگہ 10 منٹ پش کپتا۔ کدی و پورا ٹیم ءَ کئے، کدی لیٹ ایں۔ مرچی مئے میتگ ءَ چاران نہ کنی۔ سوب سریں چوک درو واب، مرچی روڈ ءَ کس نے، چونی اے روڈ چکانی لیب جائیں۔ ادا چہ عائشہ ءَ زیریں، عائشہ بھی کہتیں گوں، عائشہ مارا گون نہیں، آ UC2 ءَ گا، ما UC1 ءَ رہیں۔ عائشہ زرت روگی نی اسٹاپ ءَ، اسٹاپ ءَ مارا دگہ بھی گون ءَ۔ آئی ہمودا اسٹاپ ءَ شمے گوما۔ پساں برگ ءَ رمگ ءَ۔ مزور روگ ءَ وتی ڈیوٹی ءَ۔ ملائکہ نوکی درتکا پیداگیں۔ منی ہمبراہ سجیں اتکیں، رابعہ ایں، ملائکہ ایں، زاہدہ ایں، عائشہ ایں، افروزہ ایں، صبا ایں۔ اے چاریں رواں UC2 ءَ، من، افروزہ، صبا UC1 ءَ گیں۔ تو پسا برگے مات کجے؟ مئے بس آئے گی۔ ما بسا چہ ادا ایر اتکیں، 8 نمبر والا پل کرا، مئے جاگہ دیمی روڈ آ سائیڈ ایں۔ ایشاں دیتا یک ڈالسے والے، ڈالسے ءَ زیرگا۔ اب یہ چونے ڈالسے ہیں؟ ہیں، پر چیک میں نے نہیں کیے ہیں، آپ خود چیک کر لو۔ اچھے ہیں؟ اچھا نام اللہ کا ہے۔ تو ہوشیار ہے۔ اشی ڈالسے ہیں، پیماز ماں، چڑا ماں، کیرا ماں کنتے، افروزہ وہ کو چکگ نے۔ چولا بھی مان نے۔ اے پیمازا برگیں۔ دیما مدینہ ہوٹل ایں۔ مارا روڈے آ سائیڈا روگی ایں، ادا راہ نے نی منی ہیالا مارا ادا چہ سرگوزگ لوٹی۔ برزیں ما پریشانی چون بگوزیں۔ روڈ سرا چہ ما نگوستے، ادا روڈ چیرا راہے استے، ہمے راہ چہ روگی۔ روڈ چیرا چہ راہ بنائینتگے گاڑیانی استا۔ برزا و روڈ پار کنگا راہ نیست، ہم ہمچی اتکے جالا کہ روڈ چیرا چہ گوزیں۔ بلے خوفناکیں جاہے، چو تاریں۔ ما چو ریس کو گوستیں، اود چہ پورو خوف دلا اتک۔ تاریں روڈ۔ چک گوکا چارینگا۔ اے ہمے میتگ چکاں کہ ما ہمدا روگی کارا۔ گاؤں تو جو پانجا ہیں؟ گاؤ۔ با گاؤں ہیں، چار جنا ہیں، ان جی پٹیاں۔ بھی امبرا شتگا۔ کجا برزا نشتگاں کوہ سرا۔ یکیشیں دیں۔ نام کئیں تئی؟ نالو چائے تو جی؟ منیرا۔ تنهنجو؟ ہاں؟ نعیم۔ تنهنجو نالو؟ رحمان۔ وسیم گل۔ وسیم خان۔ ہاں؟ چا؟ موسم۔ موزم نامی۔ مانگا ما جاڑو چھٹو کنگی، انگا چیزے لوگ پش کپتا، ہمیں لوگا مرچی رہ کنی۔ دکان پش کپتگا، مدرسہ، اسکول، اے سجی پش کپتگا، ہمشاں کنی۔ ہاں، بیا با، تئی نام بگو، تئی نام۔ کئیں؟ بکو۔ شی نام بکو ایں، چوک گالاں باجی مرا ویڈیو کنگی، میں نام جستیں۔ ما وتی کار شروع کتا اے لوگن چے۔ اے جنک مئے امبرایاں، سجی میتگا مارا چکرینا۔ اے چک بزگ کدی کنی گروگیں، شی مات نئے چست بھی نکاں۔ اے تے مردم چک زیادہ تر سور مید ایں، اشانی مید یکدم سور ایں۔ ایڈا اچ۔ اے چک میداں چار۔ تو بیا نزدیک بیا۔ بیا، بیا، بیا۔ اے وڑا سجینانی مید سور ہما انگریزانی میدانی پیما۔ چی بڈا کن۔ اے کپان اتکگیں گوکاں، گوسکاں، پساں۔ یک رکشہ اے۔ اے میتگے مسیتیں، مسیتاں بھی ما سروے کنگیں۔ مسیت اے دیما اسکولیں۔ اسکول ادا مئے میتگے سائیں کہتے ہیں، سائیں صمد وانی نی، سائیں صمد اسکول ہمیشیں۔ اے تشے رستم مکرانی تش مئے کرا اشیا کنا۔ اسکول اشیں۔ دو کلاساں ادا پرائمری اسکول ہے، سائیں صمد کہتے ہمدا وانینگا۔